تے روندا ہی آندے، پترا تیکوں اپݨا بچپن بھل ڳئے۔ پترا جݙاں توں اپݨی کروٹ نہ بدل سڳدا ہاویں، تیکوں بھل ڳئے۔ پترا میں مزدوریاں کیتن، پترا میں جھڑکاں جھلین، پترا تیکوں جوان کیتم۔ اڄ تے میں کی کیس کیتے میݙے اتے۔ رحمت دو عالم دی دربار دے اندر ہے تے اللہ پاک نے بذریعہ وحی محبوب کوں ݙسا ݙتے۔ محبوب نے جوان کوں ݙیہدے ہوئے فرمایا، جوانا، حال بعد ہے سݨساں، پہلے او شعر تے سݨا جیڑھے راہیں آہدا ہئیں۔ ہݨ جوان او شعر ٻیٹھا پڑھدے تے رحمت والے پیغمبر دے اکھیں چوں وی ہنجو ہن تے جوان ہی روندا ٻیٹھے۔ آپ نے تھوہ پکڑ کے پتر کوں آکھے، انت و مالک لابیک، توں تے تیݙا مال تیݙے پیو دا ہے، جتھاں چاہے صرف کر ݙے۔ توں تے پیو دی دوا گھنݨ واسطے، زندہ پیو ہے دوا نہیں وے گھندا، مر ڳئے ست پیپسی دیاں بوتلاں کھول کے مولوی دے کول رکھی کھڑے ہیں۔ آ سئیں۔ پر جیندے پیو کوں جا پلاویں ہا، کتنی دعا کرے ہا۔ زندہ پیو گندی اچ گزار ڳئے، تݙی تے گزار ڳئے۔ او مر ڳئے تے ارواح دا ہݨ ریشم دا گدا ہی بݨائی ودے، ݙیندا ودے۔ ضرور ٹھیک ہے، ثواب تھیسی۔ جیندے پیو کوں سوہݨے بسترے سماویں ہا، کتنا دعائیں کرے ہا، تیݙے رزق برکتاں آون ہا۔ عقیدہ بݨا قرآن دے مطابق۔ والاحسان، ݙوجھے نمبر تے اللہ پاک نے حکم کیتے احسان دا۔ حضور سئیں تشریف رکھے مسجد نبوی دے اندر، ہک جوان آ ڳئے، انتہائی سفید چٹے کپڑے، گھنگھرالے وال۔ حدیث دی کتاب دے اندر انہاں دی حدیث دا ناں ہے حدیث جبرائیل۔ نبی سئیں دے نال آ کے ٻہہ ڳئے، گوݙے نال گوݙے ملا ݙتے نے تے پچھدے سئیں اسلام دے بارے ݙساؤ، ایمان دے بارے ݙساؤ۔ نبی سئیں ݙسیندے آندن تے جوان آہدے، صدقت، سئیاں تساں جو آکھے سچ ہے۔ پچھے، ما الاحسان یا رسول اللہ، یا رسول اللہ احسان کیا ہے؟ فرمایا آپ نے، احسان ہے اللہ دی عبادت ایویں کر گویا کہ توں اللہ کوں ݙیہدا کھڑائیں۔ اگر اے نہ تھیوے تاں کم از کم اے خیال کر اللہ تیکوں ݙیہدا کھڑے۔ میکوں ݙساؤ کراں، ساکوں اے خیال تھئے کہ میں اللہ کوں ݙیہدا کھڑاں یا اللہ میکوں؟ میرا دوستا، ݙوجھا حکم جیڑھا اللہ پاک نے حکم فرمائے، فرمایا، ان اللہ یأمر بالعدل، اللہ پاک حکم پئے فرمیندن عدل دا، والاحسان تے احسان دا۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، حضرت عمر فرمیندن، حضرت ابوبکر صدیق دا دور ہے، میں رجسٹر چاتے، ݙٹھے فلاں معذور فلاں خادم، فلاں معذور فلاں خادم، ہک ٻڈھڑی دا ناں لکھیا پئے معذور ہے، لیکن خادم دا ناں نہیں۔ حضرت عمر فرمیندن، میرے دل وچ خیال ہے، امیر المومنین حضرت ابوبکر صدیق بھل ڳئن، میں سویرے ویساں، ٻڈھڑی دے گھر دی ٻہاری وی ݙیساں، پاݨی وی بھریساں، اوندے تمام تر ضروریات زندگی پوریاں کر کے آساں۔ میں گھر ڳیاں، دروازہ کھڑکائے، جواب ملدے، ٻچڑا میں معذور وی ہاں، اکھیں کولوں معذور ہاں، لتیں کولوں معذور ہاں، میں دروازے تے نہیں آ سڳدی، کون ہیں تے کیا آہدیں؟ اماں میں تیرے ضروریات پوریاں کرݨ آیاں، تیرا پاݨی بھرݨ واسطے آیاں، تیرے گھر جھاڑو ݙیوݨ واسطے آیاں۔ پترا توں لڳا ونڄ، کوئی قسمت والا روزانہ آندے میرے سارے کم کر تے لڳا ویندے۔ حضرت عمر فرمیندن، میرے دل وچ خیال ہے، یارو کون ہے جوان جیڑھا اتنی وݙی نیکی پیا کریندے؟ ݙوجھی رات میں صبح سویرے اٹھیاں، میں اماں دے دروازے تے دستک ݙتے، ٻڈھڑی آہدی ہے گھر دی صفائی کر گھدی ہے، جھاڑو ݙے گھدے سی، ہݨ او پاݨی بھرݨ واسطے لڳے وین۔ حضرت عمر فرمیندن، میں دور جا کے کھڑا تھی ڳیاں، میں کیا ݙیہداں، ہک جوان پیا آندے، سر دے اتے مٹکا تے مشکیزہ ہے، اپݨے منہ مبارک کوں کپڑے نال چھپایا ہوئے۔ حضرت عمر فرمیندن، میں اڳتے تھیاں، منہ توں کپڑا لاہے، میں کیا ݙیہداں، امیر المومنین حضرت ابوبکر صدیق ہن۔ سبحان اللہ۔ ان اللہ یأمر بالعدل والاحسان۔ اللہ پاک نے ݙوجھا کم جیڑھا ساکوں کرݨ دا حکم ݙتے کیا ہے؟ احسان۔ احسان کر، احسان کر، احسان کر۔ احسان دا بدلہ زمین والے کنے نہ منگ، احسان دا بدلہ تیکوں آسمان والا آپ عطا فرمیسی۔ جیلے کوئی ہک نیکی ݙیوݨ کیتے تیار، ہائے ہائے، اڄ میݙا پتر، میݙے پتر، میݙے پتر، میݙے پتر ہیں۔ میݙا یار آ، قیامت ویلے ہر پتر کمیں نہیں آوݨے۔ اڄ توں آہدیں میں جائیداد دے اندر زمین بݨا گھدی ہے، ٻیا آہدے میں جائیداد دے اندر کوٹھی بݨا گھدی ہے، ٻیا آہدے میں جائیداد دے اندر گاڑی گھن گھدی ہے۔ حقیقی جائیداد زمین نہیں، حقیقی جائیداد گاڑی نہیں، حقیقی جائیداد کوٹھی نہیں۔ اے ضرورت دیاں چیزاں ہن۔ زندہ بندہ ہے، زمین دا مالک ہے، روح نکلے سی، اڄاں لاش اتھائیں پئی ہے، زمین دے مالک ٻئے تھی ڳئن۔ ہݨ اگر مردے ویلے وصیت کر ڳئے، ہݨ علماء لکھیسن بھئی ورثاء کوں محروم پیا کریندے، ہݨ ݙٹھا ویسی وصیت کتنی کر ڳئی ہے۔ میݙے یارا، حقیقی جائیداد گݙی نہیں، حقیقی جائیداد بنگلہ نہیں، اے ضرورت دیاں چیزاں ہن۔ توں زندہ ہیں، استعمال کریندا پئیں، تیݙا روح پرواز تھیسی، جیڑھے زندہ کھڑن او استعمال کریسن۔ حقیقی جائیداد نیکی ہے۔ حقیقی جائیداد نیکی ہک جنس ہے، جیویں گنا جنس ہے، کماد جنس ہے، گندم جنس ہے، جنس the rate ونڄ کے لڳدے منڈی دے اندر۔ تے نیکی the rate اوں ویلے لڳسی جیلے تیݙے اکھیں بند تھیسن، ہݨ نیکی the rate شروع تھی ڳئے۔ یوم یفر المرء من اخیہ و امہ و ابیہ و صاحبتہ و بنیہ۔ نہ پتر کم۔